ها جمشيد بابا هي جيڪو باغ آهي نه پنهنجو هي تو خبر آهي بابا کان وٺي ڪيڏو مشهور آهي بابا جي ٽائيم کان وٺي 1980 کان وٺي مشهور آهي بهرحال هاڻي اهو آهي ته هن ۾ ڪم به گهڻو آهي ۽ ڪمدار پاڻ والا ڪٿي ڪو ڏسڻ ڪوندو اچي ڪمدار آيو ڀوتار آيو حڪم ڪر ڀوتار حڪم ڪر اچي ويو بابا حڪم ڪر. هي گهڻا ڏينهن ٿيا هن ۾ صفائي ڪونهي ڏسي گاهه ڪيڏو ٿي ويو آهي هن ۾ پاڻي به ڪونهي مليل هي مزور ڪڏي ويا گهڻا ڏينهن ٿيا آهن. اي حرام خور جيڪي به مزور هئا نه سڀ ڀڄي ويا باقي مون کان ته ڪم ڪو ٿئي ئي ڪونه باقي چئو ته ڪو آئون هڪڙو وٺي اچان ڪو ٻيو ڪم وارو ڪو چئو ته حڪم ڪريو حڪم ڪريو ڀوتار. مون کي اڄ مزدور کپي هتي اڄ هي ڪم مڪمل ڪرائڻو آهي اڄ. سائين بس اهو ئي سمجهو ته هو اجهو ئي اچي ويو. سائين اچي ويس. هي وري ڪير؟ سائين ماما سلو توهان جو ڄاتل سڃاتل سائين. هي هڪدم اهو ئي ته آهي. هن کي تون رڳو حڪم ڪر جتي ڪٿي پڄو وڃي سائين. ها. ڇا؟ ها سائين آئون مشهور ماڻهو آهيان جتي چوندا اتي پڄي وڃان. پنهنجي باغ ۾ ڪهڙو ڪهڙو ڪم آهي؟ گوڏي وارو ڪم ٿيندو توکان؟ گوڏي؟ ها ها ڪرڻ جي ڪري ڪري ويندس پر هڪڙو مسئلو آ. ڪهڙو مسئلو آ؟ آئون ڪوڏار هڻندو آهيان نه پوء هٿ ۾ نڦون ٿينديون آهن پوء ان ڪري اهو ڪم آئون ڪونه ڪريان. پوء اهو پنهنجي زمين تي فيٽر هلي پيو. ها. اتي چڪن ٿيندو؟ فيٽر تي پاڻي هلائڻو آ. هو. پاڻي هلائڻ جو آئون هوشيار آهيان پر هاڻي اهو ڌنڌو ڇڏي ويو آهيان ته وڏي محنت ٿي ڪرڻي پوي پاڻي ورائڻ پوء سيء پوء مينهن. پوء انهيء ڪري پوء اهو ڌنڌو آئون ڪونه ڪريان، ٻيو ڪو پوء آخر توکان ڪم ٿيندو ڪهڙو؟ آئون ماني کائڻ جو هوشيار آهيان. معنيٰ ماني کائڻ جو شوقين آهين، اهو به مفت واري. ها ها سائين، مفت جي ماني کائڻ ۾ ڇا آهي؟ دنيا مفت جي ماني کائي پئي، مون ڏوهه ڪيو؟ اسان وٽ مفت جي ماني ته ناهي، پر هي توکي ڪمدار مفت جي ماني کارائي ٿو. ڪمدار! حڪم ڪر رئيس. هاڻي ڏينس ماني، خبر سائين پئي. ڳالهه ٻڌ ڳالهه. عزت وارو ماڻهو آهيان، ڪو اهڙو وهڙو ڪونه آهيان، ماني مون کي عزت سان کارايو، ها. تون اسان تي ڪا پلاند ٿو گهرين يا ماني ٿو گهرين؟ ته پوء ماني ٿو گهران، ماني مولا ٿو ڏئي، ڪنهن جي پيء جي مجال آهي جو ماني ڪنهن کي کائي ها ته پوء تون آهي ڪم لاء ويهه، هاڻي توکي ماني کپي، ڪمدار وٺيس، خبر پئي. سائين ڳالهه ٻڌ، ڪمدار کي جهل، اصل ڊوڙ ۾ تازي ڪتو به مون کي ڪونه پڄندو، تنهارو هي ڪمدار مون کي پڄي ڏيکاري ڀلا. ڀاء ڪمدار وٺيس. پري ٿي وڃ.有人。